بسم الله بسم الله الرحمن الرحيم اللهم كن لوليك الحجة بن الحسن صلواتك عليه وعلى معك في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقيدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزق طوعا وتمتعه في خطويلا يا رب محمد وآل محمد يا حسين ابن علي ادركني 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 لي خمسة بحق مظلوم میرے اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما سارے آمین آکھی کرو قبولیت دا ایک سکنڈ ایسا ہوندے جس سے اللہ عزادار دی دعا قبول کر لے میرے اللہ جو حاضر بیٹھے ہیں گناہ معاف فرما اے عزاداری اے ماتمداری خرچ اخراجات لنگر نظر و نیاز سائی و محنت امام زمانہ دے حضور پہنچے تو عظیم عبادت شمار فرما جناب سیدہ دی عزت دا صدقہ مومن مخصوصاً و شفا عطا فرما بے حق باب الحوائج مسلم بن عقیل میرے بھائی التجان و شفا کلی کاملہ عاجلہ عطا فرما اس ذکر پاک وچ کوئی بے اولاد ہے تو اولاد عطا فرما کوئی مقروض ہے تو قرض ادا فرما کوئی پریشان ہے تو میرا اللہ پریشانیاں دور فرما سارے پاکستان جو شہید ہوئے درجات بلند فرما میرا اللہ بے حق جناب سیدہ جو پولیس والے ذکر حسین دی حفاظت کر رہے ہیں انہوں نے دن دگنی رات چگنی ترقی ادا فرما میرا اللہ بے حق جناب سیدہ سارے ملک پاکستان دی حفاظت فرما عراق دے حالات درست فرما قیدیانو رہا فرما بے حق باب الحوائج موسیٰ ابن جعفر سارے بزرگ سید صغیر حسین شانو جلدی رہائی عطا فرما میرے اللہ بے حق جناب سیدہ مومن مخصوصہ دی پریشانی دور فرما میرے اللہ بے حق جناب سیدہ حادی مادی امام زمان دا جلد ظہور فرمائے اللہم صلی اللہ صلوات پر محمد و آل محمد جنہ دا ایمان ہے کہ عظیم عبادت ہے صلوات بلند و جتنا ذہن ایک حسین بلند ہے اتنی بلند صلوات ممبر کو کہنے کے آخری شیعہ تک ایک ایسی صلوات پڑھو کہ مشہد امام رضا دا حرم یاد آ جائے بلند لا بسم الله
والصلاة والسلام على رسوله الكريم أشرف الأنبياء والمرسلين وعلى الرسول المصدق المصطفى الامجد المحمود الاماد سيدنا ونبينا وشفيع ذنوبنا قلوبنا بالقاسم محمد المصطفى بلند السلوى ما تشاؤنا الا ان يشاء الله ان الله كان عليما حكيما صلوا ایک ایسی صلوات پڑھوں کہ ہر اذادار پہ جنت واجب ہو جائے بول اللہ بندے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا وہ مسلمان ہے اور قرآن پاک کے اس کا ایمان ہے سمجھ آتی پی میں رات بھی تھوڑے سامنے عرض کر رہا ہوں کہ جب کلمہ پڑھ لیا تو مسلمان ہو گیا تو پھر بھائی جان قرآن تے اس کا ایمان ہے اور یقین ہے میں رات بھی عرض کر رہا ہوں معصوم دا فرمانی کہ اے آیت اللہ نے اساں آل رسول واسطے بھیجی سر نہ لے زبان ما تشاؤنا الا ان یشاء اللہ ان اللہ کانا علیمن حکیم آل محمد تو سب کچھ بھی نہ جانتے مگر وہ کچھ جانتے ہو جو اللہ جانتے اللہ جانن والا بھی ہے اور حکمت والا بھی حکیم بھی ہے جتنا قرآن ہے یہ آل محمد کا قصید ہے میں آخری مرتبہ گزارش کرے سا بلکہ عربی دے وچ آدن حجت تمام کرے سا سر ضرور ہلے مگر اس بندے دا جن زبان نہ ہو امام بارگاہ وچ بیٹھے ہو انصاف کو دے اسے بھی زبان ہے تو پھر واجب ہے اگر نہیں زبان پھر میرا دل کی خوشی سے سر ہلاؤ زبان ہے تو پھر واجب ہے بولنا یعنی کہ قرآن قصیدہ ہے مدینے والے سردار تو سمجھ آئیے قرآن پاک قصیدہ ہے مدینے والے شاہ جی سردار نین دے دریچے کھول کے نوکر دی بات کا وزن کرے اللہ انہاں دی جنگ ہے اگر کسی انہاں نال جنگ تھی تو معصوم نال جنگ نہیں ہے خدا جاگ سو تو جملہ مکمل کرے انہاں اگر جنگ کی تھی تو ذات واسطے نہ شاہ جی خدا وز اور اللہ نو اخیر انہاں دا انداز ایدہ پسند ہے
اور جنگ شاہ جی اے نہیں پسند آئیے تو اللہ نو آکھنا پیے آشداؤ علل کفار کہ جدا کافران دے سامنے آمین مثل دیوار دے کھڑو جا آشداؤ علل کفار اے کفار دے داٹھن اے سخت ان کفار وست اور اگر کوئی غیر معصوم لڑے تے اللہ کو شاہ جی انداز پسند نہیں آئے اون اسلام آباد آلے ہو جائیں سر ہلایا وقت بارہ ماہ پوچھتے سے دوست کی کچھ نہ سی تو اللہ اس نے پردہ نہیں دیتا اللہ کھلے لفظاں نال کہ یاد کرو او ویلا جڑے پہاڑ دیاں چوٹیاں اتنے کنڈ دکھا کے پہ چڑھ دے آوے اور میرا محمد تو آپ کو ہکلا مریں دا مڑ کے بھی نہ میں دیکھ سکتا سمجھ آ رہی ہے بات یا نہیں نارا مار جنت واجب ہو جائے نارا حیدری بسم اللہ دا ثواب ہوئے پیر درغام شاہ دے والد مرحوم پیر غلام پاشا بوڑیاں لے نو ہوا دے انہیں این سیالے سردیاں دے بیچ چادر جو ہاتھ کڑھا منا بڑی ہمت ہے ایک ایسا نعرہ مار جنت واجب ہو جائے نعرہ حیدری نہیں دیکھو ایک اسلام آباد دا معیار ہے تیرے پورے پاکستان دی کریم میں دے سامنے بیٹھی ہے تے میں راتی بھی امیر شاہ جی گل کیتی ہے کہ جیڑی میں مجلس پہ پڑھدا چھتری ممالک سنی جا رہی ہے امریکہ لندن جرمنی فرانس ہن بندہ کو پتہ نہ لگتی بھی اصل تا غیر ممالک اچ بہ کے مولا دی فضیلت سن تے بیٹھے تے اپنے وطن تے بہ کے او کے آکھتے ہیں جیندا بندہ جو انجن کرے نہیں کوشش کیتی کرے بولے کرو کیا گزارش کر رہے ہیں یاد کرو ویلا جڑے میرا محمد تانوں حق لا مرے دو اور پہاڑ دیاں چوٹیاں تے پچڑ دے آوے اور مڑ کے پیچھے نہ وجے نہیں ہائی جمعہ دا چلو جملہ چھوڑو ہمیں تہاڈا جو موڈ بن گیا سنن تے تے میرا موڈ بن گیا پڑھن تے موڈ دی گل ہوندی ہے نا جملہ پڑھو نا میں یقین کرے لیکن تہاڈا موڈ بن گئے تو میرا دل بن گیا سن کیا گزارش کرے واجب نہیں ہائی جمعہ دا رسالت ماں بیٹھے ہیں جبریل آ کے سنیا دیتا سلام میرا بھی سلام اللہ درود و سلام دے بعد پیاد ہے وادی بابش اور قبیلہ بنو سلیم مخالفت توحید اور مخالفت دین اور اسلام دی وجہ نال او تیرے اتے حملہ پہ کرے انہیں مدینے تے انہاں دا دفاع کر بندہ 12,000 ہے پریشان نہ ہوئے فتح تیری ہو سی میں اللہ عظام ہے نہا بلے بلے سامنے بہن کے پھر نہیں علیہ فتح تیری ہو سی میں اللہ حیات نامن جیت تیری ہو سی فتح تیری ہو سی کامیابی تیری ہو سی پریشان نہیں ہو اپنے بندے کٹھے کر حملے دی تیاری کر انہوں کو شہر داخل نہیں ہوں ونے پچھلے نو سمجھ آن دی پہ حیاتی ہوئے گزارش کی پوری توجہ اللہ پہ آ جائے فتح تیری میری مدد تیرے نال بندے کٹھے کر نبیان دے سلطان نے 4,000 بندہ کٹھا کیا میرے لفظوں دے نال چلائے کتنے بندے سارے بولو کتنے بندے بسم اللہ 4,000 بندہ کٹھا سامنے کتنے 12,000 اور انہوں نے تعریف میں ہی کرنا بڑی قد و قامت والے انسان صحیح کتاب لکھتے ہیں 2,000 بندے نال ایک ایک جوان لڑنا والا بنو سلیم دے قبیلے دا بڑا بہادر قبیلہ نبیان دے سلطان نے ایک بندے نے بلایا وہ کہ تو ہی روز آدھا ہمیں جی برا کو بھیجے تھے جی میں کو نہیں بھیجے تھا وہ نے پھر نہ حالا ہونا میرا بچہ پھر نہ حالا نبی میں پر میں نے روز آدھا ہمیں جیڑا کام ہوئے برا کو بھیجے تھے جیڑی کل ہوئے برا کو بھیجے تھے سا کو نہیں بھیجے تھا کیا اسا جنگجو میں ہیں اسا جڑے میں ہیں اسا بہادر میں ہیں نبی فرمایا تو روز آتا ہمیں وہ سر نیمہ کر کے آکھا جی آ نبی فرمایا بات وین ہے وہاں کہ جی میں آنکھو توجہ جانتے ہیں جی میں تو آلی مرضی ہو نبی فرمایا پھر جاؤ 4,000 بندے کو نال لے کے
بنو سلیم دے قبیلے والے پاسے ٹورا. ایک ہوندے بندہ مونڈا ہلاک کے سمجھے ذہین ازادار وہ ہوندے جڑا اشارے سمجھے. 4000 گیا 4000 واپس وال آیا. کہے کو تو سمجھ آئی اس نے, نہ کسے نو بھائی جان ضرب لگی, نہ کسے نو نشان, نہ کسے پٹی بدی ہوئی. جی میں صحیح سلامت گئے بھیا ہمیشہ جی اویں واپس ہے. 4000 اویں واپس ہے. نبی فرمایا کہ بنی وہاں کہ جی بڑے ڈاٹ ہیں. نبی دوسرے نو کھڑا کیتا تو جا آجا جی میں ونیا. نبی فرمایا جی 4000 لے کے گیا 4000 والا پریشان. عمر سعد عمر ابن عاص ایک کھڑو ہے عمر عاص ایک کھڑا آجا جی میں ونیا. نبی فرمایا بڑے بہادر ہیں. وہ کہا جی میں اتنا بہادر نہیں لیکن میں چلاک بڑا. اور سر دے تو گل نکل گئی. عمر آس دیکھ کے آدھے میں بہادر نہ میں چلاک بڑا, میں اپنی چلاکی نال جنگ جیت لے سا. شاہ جی چلاک اتنا ہاں وہ ہر گل بھی رڑے تے نہیں کرین دی, ذہین بیٹھے ہو اشارہ سمجھائے. ایک بندے کو اس آکھا میں چلاک ہاں, وہ بندے ہی کو آکھا بھی میں چلاک ہاں. میں نہ پیا چاہنا. وہ آ کہا جی میں چلا. امر آس آکھا جی میں چلا. وہ کہتا چل میں چلا. وہ کہتے چل میں چلا. کمرہ چلو اکٹھے بیٹھے ہیں. امر آس اٹھی کے گنڈی چا دیتی, بندے دو بچ گئے. وہ کھڑو تھے دو ان. امر آس آکھا جی میں چلا. اس بندے آکھا جی میں چلا. امر آس آکھا تو بہت چلا کے. وہ کہ بہت بڑا. وہ کہ گل تین نالی کرنی ذرا کن اورے کر. اس انج کیتا امر آس نک پکڑ کے رو دفعہ جھٹکا دیتا. وہ کہ چبل زمانے دے اڈو تو آدھے میں چلاک. اگر چلاک ہوں میں آج جدہ بیٹھے رو آتے ایک کام کیرے نک دے گی لیتا. بولے کرو سارے ذکر دی زینت بن کے بیٹھے کرو. وہ کہ اگر تو چلاک ہوں میں آ ان کیوں کرے ہیں پچھے دا بیٹھے رو آئے تو آ کیا بندہ تے کوئی نگل کر. یہ بڑا چلاک تھا. یہ 4000 بندہ لے کے حملے سے گیا. میرے خاموش دوستو یقین کرے جی میں گئے اوئے واپس. میں ذاکری نہ چھوڑ دے وہاں جیڑا ساہ گھننے سے میرا جملہ پچا دے. زین دے دریچے کھول کے نوت کی دی بات توزن کرے. جب یہ تری ہے شاہ جی خالی واپس آئے اور توڑے دے واجے میں بولنا نبیان دے سلطان نے اے سجے ہاتھ دی اے تلی اپنی ویش تلے رکھی تے نبیان دا سلطان پریشان ہویا سوچن لگیا میں ہن کے کرا. اے تک جبریل بازو ہلا کے آ دے اللہ درود و سلام دے بعد پہ آ دے تو انہاں کو کیوں بھیجین ہے تو او کو بھیج جیندی سرکاری ڈپٹی میں اللہ ہلا. کوئی سمجھین دے بینجا میرے کلا پچھلے رلائے پچھلے پچھلا تے بھی واجب ہے اپنے مرشد سردار دا نام چاونا. او کو بھیج اللہ پہ یاد ہے جیندی میں سرکاری ڈپٹی لائی. امیر کائنات نو نبیاں دے شہنشاہ بلایا یا علی جی میرا سردار میرا جڑا ذاکری تجربہ نا پھر سجا شاہ جی ادھے بندہ کو سمجھ نہیں لگی میں کیڑا بڑا لفظ آکھ ہے. نبیاں دا شہنشاہ پیا فرمائیں دے یا علی علی پہ آدھے جی میرا سردار. اون سردار دی کیا بات ہے جڑا غلام علی جیسا ہے. اون سردار دی عظمت دی کیا بات ہے جڑا غلام علی جیسا کہ میں مصطفیٰ دا غلام جی شہنشاہ. نبیاں دا شہنشاہ پہ فرمائیں دے سارے خالی والے وینے آدھے جی کلہ بنجنے پورا پاکستان میرے سامنے اللہ دے نال تے میرے لفظاں دے نال چلے کرو پیچھے نہ ہٹے کرو کلہ بجنا ہے. نبی فرمایا نہیں میرا امر ہے میرا حکم ہے فوج کو نال 4000 بندہ قبلہ امیر کائنات دے نال امر آس بھی نال. ایک بندے امر آس کو وکھرا لے گیا دیکھ کے آ لے یہ تے جنگ جیت ویسے ایدی تے تلوار دی سپیڈ اتنی یہ تے جنگ جیت ویسے. وہ کہ ہن وہ کہ سیرا تعالی دے سر وہ کہ اگے تے ایویں ہوندا ہے سمجھ نہیں ہے
وہ آگے امیر کے راہ کیڑا ویسے امیر کائنات شاہ جی فرمایا میں جنگل دا رستہ استعمال کرے سا جنگل دا امراض دیکھ کے آتے چلو علی کو ڈرنے ہیں اگر یہ راہ گیا نا یہ تو صبح سویرے انہوں نے حملہ کر دے کوئی شہر والا راہ ہوے کسی نے اطلاع ملے بھی کوئی چڑھائی ہو رہی ہے یہ جو چپ کر کے جنگل والے پاس ہوئے سی اگر میں جھوٹ بولوں تو چپ دی پٹ پوے اگر میں صحیح آکھا تو واجب ہے بولنا ایک بندہ دیکھ کے آتے میں علی کو ڈراوا وہ آ کے ڈرا وہ سامنے ہے وہ آ کے جی جنگل کا رستہ جانا ہے مولا فرمایا دن جی وہ آ کے جی شیر راہ دین اتھا علی فرمایا کوئی حرج نہیں میرے لفظوں کے نال چلے دیکھ کے آتے جی شیر راہ دین معصوم فرمایا کوئی حرج نہیں جی بڑے بڑے جنگل کے جانور راہ دین امیر کائنات پر میں کوئی عرض یہ دیکھ کے آتے جی بہ بڑے بھیڑیے راندے امیر کائنات فرمایا کوئی عرض نہیں اور امیر شاہ جی اجازت ہوئے اتنا تعداد سے جو ہزاروں کی تعداد سے بیٹھے ہیں اگر دل ہوئے دیکھا کس کس زبان پہ علی ولی اللہ کی سٹیمپ لگی ہوئی ہے ایک بندہ دیکھ کے آتے جی اتنا بڑے بڑے اتہار آتے ہیں شاہ جی شیر ہے امامت جلال ہے اجت خدا پہ فرمائے ہیا کر میں پیگے چی رہے تو جوانی چ ڈرے سمجھ آئی نہیں میں اتحاد گہوار میں گہوارے چوندے دو حصے کیتے تو جوانی چلی کدھر نے اگر 20 منٹ 25 منٹ والی پچھلی گل کسی نو یاد ہے وہ اداسی امیر شاہ جی لطف تے جڑا بھلائی بیٹھے میں حق بن کے اندر کول معذرا چاہتا اگر کوئی دوڑ ہے جنگ اللہ کو آخنا پہ وقت کرو او یاد میں اسے زمانے سے گل کی تھی اگر کوئی جنگ نس ہے تو بھائی جان اللہ کو آخنا پہ او وقت یاد کرو جیڑا میرا حبیب تو آپ کو سدینا تے تو مڑ کے نہ ملے دے اگر کوئی سونا لڑے تو اللہ کو آخنا پہ آ شدہ او علل کفار اے کفار تے سخت ہیں ہوں جیڑے امیر کائنات حملہ کیتا ہے تو اللہ نے قرآن دی آیت بھیج کے کیا مصبری کی تھی میرا کریم قرآن دی صورت بھیجیں بل آدیات ذبحاً بل اوریات قدحاً فل مغیر راتے صبحن اللہ پیادے میں کو علی دے بھج دے گھوڑا دی قسم ہے بل آدیات زبہن بولے بولے اللہ پیادے بل آدیات زبہن فل موریات قدہن فل مغیرات صبحن اللہ پہ آدھے میں کو علی دے بج دے گھوڑا دی قسم ہے نمبر دو پھر علی اللہ پہ فرمین دے جیڑے علی دے گھوڑا دے سنبھا چو چگاریاں پہ نکل دیا میں کو اللہ پہ آدھے میں کو چگاریاں دی قسم ہے علی آلے پچھلے جگہ ہے نمبر ترے اللہ پہ آدھے میں کو سنبھا دی قسم ہے جیڑے علی دی فوج نے بنو سلیم پہ حملہ کیتا سمجھ آ رہی ہے میں کوئی انصاف نال مسلمان دسا جس فوج دیا اللہ قسم پیا چاہتا ہے وہ جرنیل کا کتنا مقام ہو سبحان اللہ پیاد ہے میں کو گھوڑا دے تاپن دی قسم اور انہاں دے ہاپن دی قسم یہ جڑے ساہ لینے ہیں نا ہاپ دین گھوڑے دوڑن دی قسم ہے پھر انہاں دے ہاپن دی قسم پھر جڑے سنبھ انہاں دے لگتے ہیں پتھر سے چنگاریاں نکل دی اللہ پیاد ہے میں کو انہاں چنگاریاں دی قسم اور وہ صبح دی قسم ہے جڑے بنو سلیم تے علی دی فوج نے حملہ کیتا اگر انہیں تلوار چاہیے خدا جنگ کی تھی خدا رک دیکھے بولو سارے بولے تو شرم نہ کی رک دیکھے رومن دے دین رومن دیا راتی بس
حسین نہ کوئی نواں حسین ہے, کوئی ایسا برکت والا نام ہے بس یہ منہ جو نکل دے آزادار دی ہے, یہ کوئی ذکر دی کمال ہے. جھولی پھیلا بیٹھے کرو, مولا نمازی بنا بھی, مولا چنگا بنا بھی. حسین دی اماں میرے دل سے حسین دی اماں راضی ہو گئی. 53 ہجری جمعہ دین مدینہ محمد دا پیشی دی نماز مسجد حسین بیٹھا پڑھتے ہیں, جو فضا نے بہر صدا حسین بھی جمی بھائی سلامت رہو ہے کر چھوڑی بسم اللہ. مولا زندگی کری, مولا عزت عطا فرمائے. 53 ہجری شہر مدینہ دین بھائی جان جمعہ دا مسجد بیٹھے حسین, جناب فضا نے آکھا اللہ نے بھی دیتی. اگر این جملے تھے ہاں جناب اسلام آباد علیہ زہرا دنا ہائے ہر شیعہ سے واجب ہے کا چھو بچہ جوان ضعیف اگر ہے نہ کرے سی مولا گواہ میرا ہاں رکسی مظلوم میں کربلا مسلح چھوڑا امامت سر تے رکھا اٹھا آئے جس پلنگ دے اتنے میری سین ستی ہوئی ہے سجے پاسے حسین آ کھڑوتے ہوں دیکھتے کر حسین ان بھی کچھ آیا ہاں نہ لایا پیشانی پہ بہت سا دیکھ کے فرمائیں جم پہ جنہوں نے سمجھ آئیے انہوں نے اتر ڈے پہ جنہوں نے نہیں سمجھ لگی نصیح سی بات جم پہ آ گئی ہیں اس جہان پہ پیشانی پہ بوسا دیتا جناب زینب عالیہ نے چایا سیدہ جناب کلثوم نے چایا جناب زینب نال کھڑوتی ہے دیکھے آ جی اما دا جایا پوتری بھی پیارے ہونے شریفاں پوترا نالوں دیاں بڑی میں وعدے نال پیادا امیر شاہ جی ہر اکھ وسی جہاں ذہن مدینے جن کی توجہ نہیں ہوتے واسطے میں پڑھتا ہی نہ کھڑوتا حسین فرمائیں تو اے میری آتی بھائی بار یہ غور نہ لکھنا یہ شکل میری اما نال نہیں ملنی بچہ کو دیکھو نہیں نکے نکے بچے بھی لوگ حیاتی ہو میرا بیٹا ان شکل میری اما نال نہیں ہاں اما دا جایا اما زہرا دی شکل والی حسین نہ رکھا فاطمہ صغرا بڑا پیار کریا کچھ عرصے دے بعد ماں جہاں تو چلی گئی اصغر دی ماں ماں بڑھ کے پلی دی گئی اللہ جانے چند بندے کیڑے سے آلی شن دے بیٹھے 57 ہجری خالق کائنات نے رباب دی جھولی نو آباد کیتا حسین دی دوسری دھی جہاں تے آئی ان کا نام ہی حسین فاطمہ رکھا تے پیار کو سکینہ سدے پیار کو سکینہ سدے واہ بھائی واہ بھائی کوئی یہ بندہ امیر شاہ جی اور میری اقتلو نہیں گزر رہا جڑا چہرہ عبادت وچ مصروف تھا مولا نمازی بنا بھی مولا چنگا بنا نام پیار کو بھائی جان حسین سکینہ سدے پیار نام فاطمہ رکھا پیار کو سکینہ سدے دن گزرتے رہے بچی 3 دی ہوئی دوہے بہن کٹھیاں بیٹھیاں تے جناب رباب نے سکینہ نو بلایا سکینہ میری وکری گل سو تاک ولا کے نا ماں بھی اندر بیٹھیاں جناب صغرا بھائی جان دروازے دے باہر آ کھڑوتی ہے ہوں ہاں جناب ہی تو نصیب لگی لگ کرے رباب پیشانی تے وہ سا لے کے آ جی سکینہ
تو سغرا نال اچا نہ بولی کر، تیکو نہیں پتا او یتیم ہے، اسلام آباد والے او جڑے یتیم دا نام ہے نا، انج توں سر تے رکھے تے ہر دروازے تے ودی پچھدی ہے مائیاں میرا بابا تے نہیں آیا، جے کوئی شرم آوے نہ نہ ہوے جڑا ذریعہ نجات سوجیندے وقت وین کر نہیں رہن دے تے اسا اپنا شہر بن آباد کرے سو. ٹھیک ہے مولا، حکم امام ہے سیدہ دو کرسیاں آئی ہیں، ایک تے حسین بیٹھے سامنے جناب عباس بیٹھے، غازی علیہ مولا میں بیٹھی تے نا ماما فرمائے نے نہیں میں حکم بھی رہے میں کرسی پہ کھبے ہاتھ دے عباس کاغذ رکھے سجے اتنال بھائی جان قلم پکڑ غازی لکھے بسم اللہ الرحمن الرحیم نصر من اللہ، حسین فرمائے نے جملہ کٹ اتا لکھ انا للہ نہ شرم کر کے رہے نام لکھ زینب بنت علی اسیرہ سختی نہ سن دے وقت اشاری نہ سن دے لیکن اس نال یہ تک نہیں جلنا جن تک ان سردار اجازت نہ دے، دوسرا نام لکھ کلثوم بنت علی اسیرہ شام، خدا دی قسم جا کے پیادا اگر صبح تک تو اس جملے تے روندا رہے نا جڑا شہد شاہ جی میں ہوں پیادا تیری ہنجو تھوڑی ہیں گل بہت بھاری ہے، وقت نمبر ترے حسین لکھا ہے لکھ روپیہ بنت علی اسیرہ شام، شاہ جی جھوٹ بولا مجرے ماما رے پا کے نا قلم عباس کاغذ تے رکھے ہے امام سجے ادنا اللہ کے حسین دے قدمہ تے رکھ کے آ دے جو میری بھین تے ویندی ہے تا زینب تکاش پردیس جانے میری بھین جانے بطول دیا دیا درو سلامت میں بسم اللہ سلامت رہو پردے سلامت ہوئے مولا نمازی بنا رہی بسم اللہ کرم مولا چکا بنا حسین دی اماں جڑے رون دے بیٹھے گناہ معاف کریں جنہیں رون دی شکل بنائی ہے جڑے ذکر چاہے بیٹھے گناہ معاف کریں بات حسین دائیاں دے نام لکھے بات حسین دھیاں دے نام لکھے غازی لکھ کبرا دی نال بات اشارہ بیجن توارے بلاج عباس لکھے غازی سواد پاتی ہے حسین دا ہاتھ غازی دے ہاتھ دے فرمینے سواد کٹ سین لکھ غازی لکھ کیا دے تے سغرا نال نہیں منجنا سجے پاس ہولے ہولے آواز آئی ہے چاچا میں کسے دی دھی جا غازی لکھ کیا دے میں تا نوکانا سارا دا اگر نار منجنا ہی نا تا اکبر کو گول جڑے اکبر دا نام ہے نا اشارہ میں کرنے تے ماتم ادا دارا کرنے سر علی چادر انج بیمار دے گھر وچ اکھا وس پئی پہلے پہلے لیلا دے بوہے تے آئیے اما میں دا اکبر تا نہیں آیا آواز پیاں جے نہیں اما مر ونجی وت رباب دے بوئے تے آئیے اصغر دی ماں میرا یوسف تا نہیں آیا اگر ای جملے تے ہاں جناوے زہرا دھنا ایوے ہائے کر چڑائے جڑے پنجویں بوئے تے آئیے سیارہ دا کمر جھک گئی فضا دی آواز پیاں دیے دادی مر ونجی کہ کو ودی گلے دیے بی بی آ دیے اکبر نہیں لبدا فضا دی آواز پیاں دیے جے پھرا نو گول نہیں سامنے دروازے تے ون ماں پتر پیار دیا گلا بیٹھے کرے اللہ جانے چند بندے کیڑے خیال سن دے بیٹھے تیری جوانی دی قسم ہے سیرا دا جڑے بیمار آئیے اکبر دا سارے زینب دی جھولی بی بی رو رو کے بیٹھی آ دی اکبر تو اکثر آتا میں جی میں دادی زہرا دا جنازہ رات کو چوا
اگر میں جیتا رہا تیرا جنازہ میں جسا شرما دے ہو تا سر چھکا کرو جو عبادت سمجھے دے ہو تا ماتم کر کرو ہن مر دے ہو تا اسلام آباد والے مر جاؤ شاہ جی میں کیویں لگاوا اکبر دی بھیڑ جڑے گلا سنیاں نہ سجا ہاتھ زینب تو ودھایا بیمار دی آواز پیا دی اما زینب دی آواز پیا دی تے دا کچھ نہیں لگدا بی بی دی آواز پیا دی لگدا تا سکا بھرا تے دی قسم اے اج اٹھواں دی اے میں سامنے آندیاں کنڈ کر کے ٹر پاؤں اللہ جانے میرے نال ناراض اے حیاتی ہے میرے بچڑے حیاتی ہوئے میرے بیٹے بسم اللہ انجنا جی میں عطا ای وے روون دی اوے تیاری کر بی بی زہ بسم اللہ کر بی بی زینب دی آواز پیا دی ونج وے اکبر بھیڑ کھڑی سدی نزاکت بسم اللہ دا ثواب ہوے میرے والد مرحوم مولوی غلام باس نو تک نو شاہ جی او فرمے دے اونے ہن بھیڑ بھرا دے ٹرن دا انداز دکھے مولوی صاحب فرمے دے اونے ہن صغرا دا کھبا ہاتھ اکبر دی کمر چ اکبر دا سجا ہاتھ بھیڑ دے سر ایک قدم چین دیئے و تکو والا دیئے آدھیے آنکھیں دلوں میں ویر اکبر دی آواز پیا دیے ونجر تدے آنکھاں تا دلوں پہ اوڈے سامنے پٹی پہ آ بیٹھے اکبر دی آواز پیا دیئے آئے مالک تو رم سفرہ دا اشارہ تا سمجھو اکبر دی آواز پیان دیئے آئے مالک تو رم سفر دا شالا ہووی بخا تا زیادہ جے حکم دے ایک عرض کر آبا جی میں دل اکبر دا آدھا پٹنا ہی تا سار جا تیری آتری بھیڑا سور کر سورا دا میں دل یاد مرحبا بسم اللہ کرا بہن بہن کر کے رو بہن بہو دیو جی ہزار دفعہ کا مقصد رونا ہزار دفعہ ہزار دفعہ نقشہ تا بناؤ انج پیو دے سامنے ہاتھ بدی بیٹھے تے رو رو کے بیٹھا جائے آئے مالک پو رم سفر دا شالا ہووی بخا تا زیادہ جے حکم دے ایک عرض کر آبا جی میں دل اکبر ہزار دفعہ کھا کوئی تا بہن آلے میرا بیٹھے سو آئے مالک پو رم سفر دا شالا ہووی بخا تا زیادہ جے حکم دے بابا جولی پھیلا کے رنے کرو کاشے منگی کرو ہاں جو آوے حسین دی اممہ کل کاشے منگ حسین دی آواز پیان دی اکبر میرا امر اس نال نہیں بجنا سیدہ دا اٹھی کڑیے دے کے آدھی بس اکبر بابا جو آدھا بھی ہے تو میں نال نہ میں دی اللہ جانے چند بندے کیڑے خیال سن دے بیچر ماں دی چادر لہا کے بیمار پیو دے پیرا دے رکھی ہے اولے اولے آواز پیان دی نال نہ میں دی اتنی اجازت دے میں دروازہ
دروازے دے اندروں وج باوا جیڑیاں ویکھ اج کناں نال ٹریاں اج اٹھا تے کی میں باسیاں مرحبا مرحبا بسم اللہ کرا وین کر کر میں کر حسین دی آواز پیاں دی اجازت ہے آخری جملہ ہن دیکھ شاہ جی کس کس آگ تے مور لگی ہوئی ہے حسین دی آواز پیاں دی علی دیاں نوہاں تے نہیں میں حکم پیا دینا دروازے بند کرو تالے مارو چابی بیمار دے ہاتھ رکھو اللہ گواہ سیدہ دا جیڑی بی بی آوے چابی بیمار دے ہاتھ رکھے غازی زانو اکھا بداوے بی بی قدم رکھے سیدہ دا محمل اچ بہ ونجے ہن پتھر دا دل ہی تک قابو کر بے او تیری جوانی دی قسم اے گھنٹے دے بعد حسین آئے عباس دی کے حالت اے ڈوئیاں کمر تے رکھ کے غازی روندا کھڑو سے حسین دی آواز پیا دے غازی روندا کیوں اے غازی دی آواز پیا دے ساریاں آئیاں اصغر دی ماں نہیں آئی حسین دی آواز پیا دے میں آپ سڑے نا دروازے تے آئے حسین دی آواز پیا دے رباب جے میں دے نال آوڑا ہی تا بہرا نہیں تا میری زینب تے بہرا تھک پئیں کوئی نہیں آیا جواب حسین اندر آئے سن سو پٹ رہی تا سچا 18 دیاں دا اصغر رباب ہاں نال لائی ودیے سکینہ دی انگے لبی ودیے تواف دی کرے دیے رو رو کے ودیا دی اللہ بے لیو بھی زہرا دا گال اللہ جان جی دی ورسا شرم آوے او نہ روے جڑا عبادت سنے میں وت وین کر پر حق بن دے بچے وین کر کے نہ کرو حسین دی آواز پیاں دی ربا تے نہیں آونا ہن جڑے سخت نہیں سن دے اشارے سمجھے نے سر جوے بی بی دی آواز پیاں دی تے دی قسم اے اون دی ماں ٹری اے ماں بن کے میں پلے دی رہی ہاں اج میں چھوڑ کے ویندی پیاں پتہ میں اون دے نالوں گزرا میں دا برکا پکڑ کے آ گئی اور ماں نے اج میں دی ماں ہویا ہے بچے کر چھوڑو میرا بچہ ہے کر چھوڑو حسین دی آواز پیاں دی چابی میں گورے اصغر دی ماں میں دھی دے ہاتھ دے چابی رکھتا آخری جملہ جڑے میں سجے ہاتھ دا اشارہ کرا چپ کر کے لنگ ونج سیدہ دا یقین کرے بیمار دے ہاتھ دے چابی آئیے ہن او کیڑا شی ہے جڑا دے میں صاحب اولاد رون نہیں آندا زہرا دا نہ ہی سرچا امیر شاہ جی تجربہ کر لوے بندہ روندا بیٹھا ہوے رونی اکھی چوں نظر کچھ نہیں آندا اللہ گواہ سیدہ دا چابی اکھی دے برابر لے گئی ہے چابی ڈھے پئی ہے اولے اولے آواز پیاں دی میں بھولنی یا اماں لگی گئی ہے حسین دی آواز پیاں دی ماں سلام دینی آوی بسم اللہ دا ثواب ہوے آغا حسین بکھرا لے نو سجا شاہ جی اوپر پر میں نے چادر جھڑ پئی ہے ڈوئے اثر تے رگے ابالے قدم جا کے بہر جو ٹریے ہن مردیو تا مر جاؤ پہلے پہلے متھا تاک تے لگا ہے خون دا فوارا نکلا ہے جڑا قمیص تے آیا ہے تریچے مامل چ ربا منہ تے ماتم کیتا ہے بی بی دی آواز پیا دے غازی اٹھ بلا میں لاندیا میں سکینہ دی کہندیا حسین بھی بہانا لایا ہے تائی تا میں پہ آدھا وڈا ٹر دے نان کیا آئے وہ گلیاں وچوں ترائے سال دی دھی تو جا کے کھڑا دے دے روزا آئے وہ نان دا حسرت دی دی دبا کے کھڑا اپنے آ کو آدھا ہے یا چونی روا کے ہن ٹر ویسا گلیاں وچ اترائے سال دی دھی
کے کڑا دے درو